هجراوي فدريشن قدم بشكلتا زوبا ماكل ني عام 2021 بلوصات كوينوم زتلالي اسلطنتن تقادمتن اتابع لهم غازيطنيا سبورت افريم مكنن ابتي بوتا ترخيبو مس عوتات اسلطنتن تقادمتن زكايرو حاصير تحستو قصيلو كسعبيو سناي مكتتال أبزوبا ماكل عمتاو توديبوم نزتفلاليا ديفيجنات دق تبعتيون دق أنستيون زساتفو وددرات قردن بشكلتا ألوهم أبزوم وددرات تساتفوم بقعتهم بمنصبرا أبزل على درجة بروفيشنال زبصحو تقدادم تنادما بقصري وحدات يكونون بمنصر نايز دما وددرات قردن بشكلتا زوبا ماكل مسرتن قصالنتن بلوص بقعات قردن بشكلتا هاجرنا انت تبهلو مجنان أيكونن نزوم أمصائي عسراياتات بمختال أبز عينت سبورت سمومن سمها قورو من كتصوعو تسفا زلوهم تقدادمتي نزامز قوو وصيت بممزان شلمات هبكا متببعم دما أقداسي خون كابز بمبقاسم بقاريو فدرشن قردن بشكلتا زوبا ماكل كام نويحات حيزو كحاسبولو زصانحه نزوم تودادرتن أسلطنتو من كلاباتو من ناي متببع قداي أب قبري أو علو زركابم بز مسرت عربي 19 كلتشحن عسران حدن أب دارش من محدار زوبا ماكل سنة سرعة شلمات بلوس أتلتن أسلت أنن تخايدو نيروم أبتي لعلوات حلفت قردن بشكلتا أسلت أنتي استفلاليا كلبات حسيات شلمات تقدادمت بشكلتا مشارخة أكلاتن زترخبلو اتناي شلمات مدب بالزخرة سماعتات دحر مفلام مبار أعطو برخ الزرقو كالا سانا دايت كوميته أسمعون كابز قصيلو أدالاويت كوميتي بلوس أتاسلت أنتن تقدادمتن ممماي زتختلتو قطعتات غازيطنيا تسفالت مبراهتو نتساتفتي أنبيبوم التقطعتات السعبيوم أمم زني زأتو وددرات قداماي زور زوبا ماكل كلتشحن 19 كمون كلتشحن 21 كال أي شامبيون إيرترا كلتشحن 19 كمون كلتشحن 21 سالساي شامبيون زوبا ماكل كلتشحن 19 كمون رابعي زواريت وانج زوبا ماكل كلتشحن 19 كمون كلتشحن 21 ممزني نبولس أتقدادمتي وشت هاجر دق تبعتون دق أنستيون قداماي زور زوبا ماكل كلتشحن 19 كلتشحن 21 زترخبه وصيت بحمش تيربحم قال أي أب شامبيون إيرترا كلتشحن 19 كمون كلتشحن 21 زترخبه وصيت بربع تيربح كلتنت بحدا أب شامبيون إيرترا جونيور استرخبه وصيت بسلسة يربح سالساي أب شامبيون زوبا ماكل كلتشحن 19 زترخبه وصيت بسلسة يربح رابعي أب زواريت وانج زوبا ماكل كلتشحن 19 كمون كلتشحن 21 زترخبه وصيت بخلته يربح نأوها هبانت بي زملكتم أم نفس وقف وددر نقداموت 10 كاب 10 كساب حدا نتبي وهابم إذا زمزقب ونتب دما أم نفس وقف وددر توهيبو بزلو متأن يرابح بزم السرت بدمر ناكلتيو عمتات زلع على نتبي زوهلة تقدادامي وي تقداداميت يعوت وي تعوت أبزي كم مزخاخري زتوسنو تقدادمتي أب كل وددرات زوبا ماكل مسك أدامي ديفيجن كوينوم زودادورو زنورو أب شامبيون إيرتراغن بسنك عدميوم مس جونيور سلا زودادورو كوميتي نز أب قمت بمئتاو أب تزودادورو لمدب بارو نتبك تحزلهم وسينوم ممزني بلوس تقلاساي تقداداماي مالت aggressive riders نبلوس تقلاساي تقداداماي نمفلاي كوميتيز تتقملو ممزني أبز عمد كابس تخايلو وددرات نايزوبا ماكل كوينو تقدادمتي أم نفس وقف وددر بزوهللو ودمر نتبي عوتاتي خانوم أبز مدب تقدادمتي ببز ملكو عودي مالت بجزي جي سي بعقب كومون بنتبي يشلموم ممزني بروفيشنال تقدادمتي
ኮሚቴ ንፕሮፌሽናል ተቀዳደምቲ ሃገርና ዝተጠቅመሉ መምዘኒ ካብ 2019 ክሳብ 2021 ካብ ሃገር ወፃኢ ምስ ጋንቶኦምን ምስ ሃገራዊት ጋንታን ዘካየድዎ ውድድራት እዩ በዚ መሰረት ዓመታዊ ዘዋህለልዎ ነጥቢ ንናይ 3 ዓመታት ብምድማር ዝለዓለ ነጥቢ ዘመዝገበ ተቀዳዳማይ ዕውት ይኸውን መምዘኒ ብሉጽ አሰልጣኒ ኮሚቴ ንብሉጽ አሰልጣኒ ዝተጠቅመሎም መምዘኒታት እዞም ዝስዕብዮም ኣብ ዓመተ 2019-2021 ብጋንታ ዝለዓለ ዓወት ዘመዝገበ በርባዕተ ይረብሕ ካልኣይ ኣብ ሞያ ምስልጣን ዝለዓለ ደረጃ ዘለዎ ብሰለስተ ይረብሕ ሳልሳይ ኣብ ሞያ ምስልጣን ዝለዓለ ናይ ስራሕ ተሞክሮ ዘለዎ ብሰለስተ ይረብሕ ራብዓይ ኣብ ግዜ ውድድር ዘርእዮ ጋንታ ናይ ምምራሕ ዓቕምን ስነ ምግባርን ብሰለስተ ይረብሕ ኣዋህባ ነጥቢ ኣብ ነፍስ ወከፍ መምዘኒ ንሰለስተ ኣሰልጠንቲ 3-2-1 ነጥቢ ይውሃብ ኣሰልጠንቲ ዝረኸብዎ ነጥቢ ብኣቀዲሙ ተዘርዚሩ ዘሎ ኣሃዝ ተራቢሑ ዝለዓለ ነጥቢ ዘመዝገበ ዕውት ይኸውን መምዘኒ ብልጽቲ ጋንታ ኮሚቴ ብልጽቲ ጋንታ ንምልላይ ዝተጠቅመሎም መምዘኒታት እዞም ዝስዕብዮም ቀዳማይ ኣብ ዞባ ማእከል ኣብ ዝነበሩ ውድድራት ብጋንታ ዝነበረን ደረጃ ካልኣይ ኣብ ሻምፒዮን ኤርትራ ዝበዝሑ ካብ ተቀዳደምታ ምስ ቀዳሞት 10 ዘመዝገበት ጋንታ ጋንታታት ኣብ ቀዳማይን ካልኣይን ዲቪዥን ዘመዝገብኦ ናይ ጋንታ ደረጃ ብምድማር ዝለዓለ ነጥቢ ዝረኸበት ጋንታ ድማ ዕውት ትኸውን ኣዋህባ ነጥቢ ኣብ ነፍሲ ወከፍ ውድድር ንሰለስተ ጋንታታት 3-2-1 ነጥቢ ይውሃባ ጋንታታት ንዝረኸብኦ ነጥቢ ብምድማር ዝለዓለ ነጥቢ ዘመዝገበት ጋንታ ዕውት ትኸውን እዚ ማለት ድምር ናይ ክልቲኡ ዲቪዥናት ማለት እዩ ብድሕሪ ዝውን ዳይሬክተር ጀነራል ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ማእከል አቶ እንድሪያስ አስመሮም ነቲ ሽልማት ዝምልከት ቃል ኣስሚዑ ነይሩ ካብዚ ብምቕጻል እምበኣር ድምፃዊ ሙሴ ዘካርያስ ወዲ ዘኩ ኣሰይን እትብል ደርፉ ንተሳተፍቲ ድሕር ምቕራቡ ብቐጥታዩ ስነ ስርዓት ሽልማት ብሉጽ ኣትሌትን ኣሰልጣንን ዞባ ማእከል ስዒቡ ፈለማ ፕሬዝደንት ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ዞባ ማእከል ዓብደለጢፍ ሳድቅ ንኣሰልጠንቲ ጋንታታት ብሓፈሻ ከምኡን ብውልቂ ኣበርክቶ ንዝገበሩን ሰርቲፊኬት ዓዲሉ ከምኡን ኣሰልጣኒ ፕሬዝደንት ሃገራዊ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ኤርትራ አቶ ተወልደ ዮሐንስ ድማ ኣፍሪ ተሐደስ ተቀዳደምቲ ኣምምልማል ዘይሕለል ጻዕሪ ንዝገበሩ ኣሰልጠንቲ ሸሊሙ ቀጺለን መሻርክቲ ኣካላት ካብ ኢድ ሓላፊ ምምሕዳርን ፋይናንስን ዞባ ማእከል ተኪኤ ቀለታ ናይ ምስጋና ምስክር ወረቀት ተዓዲለን በሃገራዊ ፌደሬሽን ኣብ ዝተወደበ ውድድር ማውንቴን ባይክ ናይ ዞባ ማእከል ንስተዓወቱ ተቀዳደምቲ ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ሰርቲፊኬት ንኣባላት ፌደሬሽን ሰርቲፊኬት ን17 ጋንታታት ከምኡውን ኣብ ውሽጢ 2 ዓመታት ኣበርክቶ ዝነበሮም እሞ ብሓደጋ ብሞት ንዝተፈልዩ ኣሰልጣኒ ጋንታ ደንደን ነበር ነፍሲሄር ሰመረ በረኸት ኣብን ትስፍውቲ ተቀዳዳሚት ብሽክለታ ጋንታ ጋላ ነፍሒ ስውእቲ ቤተልሔም ፍጹም ብርሃንን ሽልማቶም ካብ ኢድ ኣካየድ ስራሕ ዞባ ማእከል አቶ ዘርኢ ተወልደ ብርሃን ተቀቢሎም ቀጺሉ ኣማሓዳሪ ዞባ ማእከል አቶ ፍስሐይ ሃይለ ነዞም ዝስዕቡ ኣካላት ሽልማት ዓዲሉ መጀመርያ ሽልማት ንዕድለን ብልጽቲ ጋንታ ናይ ደቂ ኣንስትዮ ናይ 2019 ናይ 2021 ናይ ዞባ ማእከል እዩ ናይ ዳቆርሶ ሳልሳይ ደረጃ ዝሓዘት ክለብ ደቡብ ብ10 ነጥቢ ካልአይቲ ብ11 ነጥቢ ክለብ ዓራግ ቀዳመይቲ ድማ ብ16 ነጥቢ ክለብ ደንደን ካብዚ ቀፂልና ድማ ክለባት ደቂ ተባዕትዮ ክንሽልም ኢና ሳልሳይ ደረጃ ዝሓዘት ብ21 ነጥቢ ክለብ ሰንበል
بعسران كلتا نتبي كالأي درجة زحزت كلب أسبيكو بعسران شوعتن نتبي قداماي ترتا زحزت كلب إريتيل وانشا ካብዚ ብምቕጻል ዕውታት ኣሰልጠንቲዮም ተሸሊሞም ብሉጽ ኣሰልጣኒ ኮይኑ ዝተሰሚ ኣሰልጣኒ ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራን ኣሰልጣኒ ጋንታ ኣስፔኮን ሳምሶም ሰሎሞን ብ33 ነጥቢ እዩ ካልኣይ ኣሰልጣኒ ጋንታ ሰንበል ዮናስ ዘካርያስ ብ22 ነጥቢ ከምኡን ሳልሳይ ኣሰልጣኒ ጋንታ ኤሪቴል ሜሮን ኣማኑኤል ብ12 ነጥቢ سعيبومون بلوصات تقالستي تقدادمتيوم تشليموم بحفشاوي بقعت ميكائيل هابتوم غوميستا كاب غانتا سنبل ب7 نطبي قداماي درجه كحزن كلو بنطبي سامسوم هابت كاب اسبيكو كمون بعقبتناهم زر اي كاب سنبل كابولس أتقالست تقدم تدق أنستيو دما بحفشاوي بقعت آدم داويد كاب دندن مليسا بعقب آدم داويد كاب دندن كمون بنطبي كسانة ولد ميكائيل كاب سراير سوام كبروفيشنال تقدمتي بلوز بروفيشنال تقداماي كوينو استسمي بينيام غرماي ب787 نطب نيروم كال اي مرهاو قدوس ب722 نطبي كمون سالساي ناتنايل تسفاچن ب383 نطبي كبروفيشنال تقدمت دق انستيو دما اولمبيكاوي تقداميت بشكلتا موسانا دبسايا قداميتي بلصتي بروفيشنال تقداميت بمخان قداماي درجه حزام نفسي هردسيت كيدانه دما كالئتي بلصتي بروفيشنال تقداميت تبايلام أمود أتاشل ماتهم زوسدو بخلو ملك عتات بلوصات أتليتات دق تبعتون دق أنستيون قددن بشكلتا نيروم قداماي درجة زحزة دما هاجر عند مريم كاب غانتا إريتيل ب131 نطب نيروم كال أي داويت يمان كاب أسبيكو ب114 نطبي كمون سالساي بيتروس منغس كاب إريتيل ب88 نطبي كاب دق انستيو دما آدم داويد كاب دندن ب145 نطبي قداميت كتكونن كلا كالئتي يوردانوس رؤسهم كاب دندن ب116 نطبي كمون سالسيتي دانايت فصوم كاب دندن ب115 نطبي بزي كنكتاتلو زصنحنا عوتاتن كالኦት ውድድር ቅድድም ብሽክለታ ዞባ ማእከል ብዝጸፈፈ አገባብ ንኽሰላሰል አበርክቶን ዝገበሩን ኩሎም ሽልማት ድሕሪ ምዕዳልን አምሓዳሪ ዞባ ማእከል አቶ ፍስሐይ ሃይለ ቃል ድሕሪ መሃቡንዩ ንመጀመርያ ግዚኡ ዝተኻይደ ስነ ስርዓት ሽልማት ብሉጽ አትሌትን አሰልጣንን ዞባ ማእከል ተዛዚሙ ድሕሪ ምዝዛምት መደብ ኣብተናይ ሓጎስ ስምዒት ብሉጽ አሰልጣኒ ቅድድም ብሽክለታ ዝተሰየመ አሰልጣኒ ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራን አሰልጣን ጋንታ አስፔኮን ሳምሶም ሰሎሞን ዝርከቦም ገለ ዕውታት ከነዘራርብ ክኢልና ነርና ኣወቲ ብዝያዳቲ ናይ ሎሚ ዝረኸብኮ ሽልማት ከምቲ ኣቐዲሙ ብዞባ ማእከል ተጠቕሰ ካብ 2019 ናይ 2021 እዩ ምናልባት 2020 ናይ ኮቪድ ኩነታት ስለ ዝነበረ እሱ ኣብ ግምት ዝኣተው ይኮነን ብዝያዳ ካብ 2019 ናይ ኩሉ ማለት እዩ ኣብ ኣህጉር ኣፍሪካ ዝግበር ናይ ሻምፒዮን ኣፍሪካ ነይሩ ኣብ ውሽጢ ሃገር ዝግበር ማለት እዩ ኩሉ ተዳማሚሩ ናይ ዙር ዞባ ማእከል ሻምፒዮን ዞባ ማእከል زواريت وانجا كله زتقال الشلمات ማለት ነው ሁሉ ዘማዘነ ሽልማት ይገይሩ ማለት እዩ ተኻለኻለው ናይ ተሞክሮ ገለገለ ዘኣተው ነይሩ ናይ ደረጃ በሐፈሻ ነቲ ተሰርሐ ስራሕ ንዑኡ ዘሞጉስ ወይ ከዓ ንዑኡ ክብሪ ንመሃብ ሽልማት ዝተገይሩ ናይ በሐቂ ዓብ ሽልማት እዩ ዓብ ክብሪ ደሎ ሽልማት እዩ በዚ ጋጣም ድማ ነዚ ሽልማት እዚ ዘዳሉ ካብ ፌደሬሽን ቅድም ሽከታ ዞባ ማእከል አትሌቲክስ ጨንፈር ስፖርት ዞባ ማእከል ኮሚሽን ስፖርትን ባህልን ዞባ ማእከል ብዓቢ ድማ ምሕዳር ዞባ ማእከልን ካልኦት መሻርክትን ነዚ ናይ ሽልማት መደብ ምግባሮም በዚ ጋጣም እዚ ክምስጎኑ ይግብኦም ማለት እዩ አዎ ዝተረኸበ ሽልማት ሽሕ ግዜ ዋላ ኣነ ይተዓወት ነቶም ብድሕሪ ደለውና እሹ ዓቢ ዝኽእሉ ወይ ተክእቲ ኣሰልጠንቲ ድማ ዓቢ መገዲ ዝህቦም ማለት እዩ ስለዚ كل جزء نحر سريح قبل زيادة نشلمات الكاري يكون قد سرح كل جزء نسرح نأفراينات كندي تأوت أفريقيا كندي عوتات جانتاي يعويتها كندي أفريقيا نزوباي نهاجر كندي أفريقيا تاد دفريم تتأوت أب هاجر بس يمكن هاجر أب هاجر كينو أب عالم
أتصحي لك كل جزء نزل غيرك أسكان دحر تسرح عند حرقهم كل جزء نسل الشلمات ده يكون ستشلمات جون بعلي زمت مالس لذي زم ناقش أصلت أنت دما كم مجمع خب ناقشوا أتحزم ترى قارنتي ملميلهم كفتهم دمون ما درجة بدرجة كم زقت أصل صنعه ناب جانتا ناب هاجر قوم دابل ناب أهجر دحرنا بعالم زخون تقارنت أنت أفرم تشلمات دما جون بعلهم من سيس لذي زي ترى خبش اللمات ولا شيء زيناتي يكون بر ناي كلاتهم أصلت أنتم مخانو أمينهم زيادة سرح تاوعوا نعاتهم دفاع حيلي إلى أن أمن مالتي هو زي خمس عين شلمات بوزح دسكف نجار يكون كل جزء عند حرسب أبايت عند حرسر رحلو تي سرحس عندنا نجار كاس الزغيد ولا نقطف اليوم أبقى جل وانا من البتاب تسبب وانا تقول ككرا غير المر تسالي أبصراح زول سب نختم مية وي درجة نخسر علو بوزح شجار سلزي يكونه نالبات زين أي مجمرة جزء سريع عمر له ويزي توهيب له شلمات أبقى أسأل لما لك خمزي زتابع نسلت أنتي نجانتات أنت تسأوتي نقول له على نتي أو سرح ستاف كم زعينة متابع عند حرت غيره زيادة نتي تصل حلفنا كل جزء تزركب شلمات ومتابع شلمات راح يكونس نتي تصل كل حلفنا دسكم كل ما تحيزوس لازم كل جزء تي سرح كقدم زلوا مالتي سلازم بزقات أمزد ما أبزغ تصد ما خمس عينت سقوم تخوصلو بزقات أمزانة كقلت لي بمقصال كابولسات تقالستي تقرادمتي بحفشاوي بقعت بالسبعة نتبي نشلمات زبقعت تقرادامي بشكلتا ميكيل هابتوم غوميستا كاب غانتا سنبل نحاقو سمعتو أكافيلونا نيروم أو لك عمالتي كم زناي زحلف ود دراتي صبوا مدلات يجيرن زحلف ود درات كله درجة شامبيون يتراجع فيك أنا تعويته له مالتي تمدلاتي كاب كورونا خلي تدالي له نزود الدر أبزع عوت مبصحيون أمدخ يمزجن مالتي نزع عوت مسماري مالتي هو لك عمالتي زي رغيبير له عدلات ويت رغيبير له مرال عزينتي مرالي نزب عتين زبر رخ خوين رغيبينا مالتي نزز مسؤول له شامبيون زوام أخلون بأزيو حيال ودر وي أزيو حيال ترين يدالو دلخو أملاخ يحجزني كابز زلخون لعل وسيقة نشامبيون خون نهاجر ودر خون دلو كينا نخت أنحا أملاخ يحجزني دلو يخاد لخو هو كل تقارير ما يمات أنا تعويت له معنتي تحدث صباح عوتي لو معنتي مميسات تعويتون صباح تحدث تقارير ما يعوت ناي تقارير ما أكيد لو متصبوت هلو صباح كأحمق يسمع كمالتي أصلت أنتون كومو سعرتات ناي كله تسعير كاس ديبر كم نجار يلهم كويني يسمعنا تقاريرهم تكون أصلت أنتون كابز زلنا عن العل تسعيرنا كابز نلعل خلينا نركب كويني يسمعنا مالتي هو لك عمالتي فدريشن زوا ما أخل كم زغن محجز والكو مالتي عزيم زنات سريحان بسرح دلو مالتي ود درات خون بعابي خان زي غيرمنا دلو عابش لمات كم زي مودلاوون مورال يزنو علو كابز زنبرنا يعني العلي متابع خمس بوهمون زوا ما أخل بحفش شاخنا دي جوبوي كابزي زمتصلوا للشامبيون زوا ما أخلون كم زحلف ود درات كسر علنا خا ناي كله تقارنا ما تسويت مالتي أسعبون كاب قدامي ديفيجن كلب إريتيل 131 نتبي بموهلال الشلمات بلوس أتليت بكل ملك اعتاز عترة تقرادامي بشكلتا هاجر عند مريم سمعت حاجسون زفصوص سعرن جلس قلنا نيروم بتعامل هقول سكيلني بتعامل تحاجسه حسب كون درجة سابرايز يهون ناي بقولك أيقا درجة بتعامل سعره سب تي نفسي يزقباني سرح سريحة نغيسة زبال بك أملاك حجزني ترى نايسلتني بتعامي قلت سايكلني أو كورونا يكون كده كورونا غيبة بليتنا سرحة درجة بزح ترى درجة نايسلتني بك قلت سايكلني نايسلتني أنا خمسة كم زم حواتي بتصحي مورلو بروفيشنال كبتصحي تحلمي نايمرها ودس تكخا يوهان قوتاي وفدريشن بس جور دلو بتعمي حقوساتنا كقصلو اللوا كنا خنا عبي ليتن معالتنيم دي حاسبولنا كقصلو اللوا يدبل تبو متبع دغورنا
ንብሉጻት ፕሮፌሽናል ተቀዳደምቲ ኣብ ዝተዋሃበ ሽልማት ብደቂ ኣንስትዮ ቀዳሚት ብምዃን ዝተሸለመት ኦሎምፒካዊት ተቀዳዳሚት ብሽክለታ ሞሳና ደበሳያ ነይራ ንሞሳና እውን ድሕሪ ናይ ሽልማት ስነ ስርዓት ረኺብና ኣዘራሪብናያ ነርና ንዓይ ብጣዕሚ ጽቡቕ ተሰሚዕኒ ማለት ከምዚ እንተዝህሉ ኢለ ይሓስብ ነይረ ማለት እዩ ብፍላይ ፕሮፌሽናል ኮይና ኣብ ዝገሽ ኩሉ ከምኡ ናይ ስፖርት ጋላ ተሳቲፈ ነይረ ኣብ 2018 ኣብ ቻይና ሕጂ ብጣዕሚ ጽቡቕ መተባብዒ እዩ ሕጂስ ናይ ሃገርና ኻስ እዚ ሕጂ ብዞባ ማእኸል ዘበገስዎ እዩ ብጣዕሚ ምስቲ ዘለዎም ዓቕሚ ገለ ሪኢኻስ ንዓናስ ብጣዕሚ ሞራል ዝህብ እዩ ካብቲ ዘለዎ ዝህብ ዘይኮንስ ካብቲ ዘይብሉ ዝህብ እዩ ዝያዳ ሞራል ሕጂ ፌደሬሽን ዞባ ማእኸል ኣዝየ ዘመስግኖም ንዓና ዓብ ሞራል እዩ ከምኡውን بهاجر درجة بكل أكل عين سبورت أساتا في كوين خا تزغرب كزيادة اسم بلني نعيجن مورال هي بني نزل شكلتهم بقليلو نخي قدفو زيادة مورال كوين النمالتي أو نزمت كم مدبي كم ناتي قا حج قرب كوفي للهو قداي حدار كم تنفلطه ግን ቆርብ ጽንሕ ኢለ መጀመርያ አይተርፍኒ ማለት እዩ ብዛዕባ ይخقጽሎኻ ተስፋለኒ ንዓይ ኮነን ነዘና አሽሕዋተይ ሒዘ ዝወጸሉ ዓብ ባይታ ክፈጥር መደብ ኣለኒ ፌደሬሽን ዞባ ማእኸል ንዓይ ስኸብኒ እሽይ ሓብሒቡ ዝዕበየኒ ብናይ ፌደሬሽን ዞባ ማእኸል ኢኻ ትውድድራት ዝተሰርዓለይና ፕሮፌሽናል ኣብጽሕኒ ማለት እዩ ስለዚ ከምቲ ኣነ ዝዓበኽዎ ሶምካ ተስፋ ከይቆረጹ ዝኾነ ይኹን ነገር ጎዲልና ኸይበሉ ካብ ጅቦኦም እንዳመልኡ ዝኸዱ ኣባላት ፌደሬሽን ሲ ዝፈልጦም ኣለዉ ካብ ህዝቢ ዘይኮነ ወይ ካብ መንግስቲ ዘይኮንስ ካብ ጅቦኦም እንዳመልኡ ስፖርት ኻኹም እዩ ካብ ጅቦኻ እንዳውጻኻ ኢኻ ሓደ ለውጥ ንምምጻእ ትጽዕር ማለት እዩ ስለዚ ነዞም ሕጂ ዘለዉ ከይተሓለሉ ካልኦት ንምዕባይ ክጽዕሩ ብፍላይካ ኣብ ደቂ ኣንስትዮ ነቲ ዘለዉ ሓደ ክሽፍኑ بمتبع ديو بجنزبا وحجز ديو كمون أبشلمات معرض دق تبعتيو لا جبركات وددرات مزحج قرب نايزن كلتا يحواتنا موتاقات إمزلو قرب تدق نايدك أنسيو كورسو كي تصلوا خي جبر يفرح أنا بصدر أنا يكونن نعي كمان بصدر عبز تتصابوا أمتي نسلا زلاجن بقى عبدك أنسيو خزيادة صغيت أم كسرحو يلابو مالتي زخا عمت كم زندابله بحق قبل كل تقارد ما يلون نمبر كلس بتعم تحقش بس شلمات زمالتي تكبرت رحسي اخالي سلازي تسبخ يقرص كسرحو نحنا ون اكالومينا افسرح كن هلنا يقدن زي اخلاقهم مدلي بينيام ابت معلتي بدك تبعتيو نزبلص بروفيشنال تقداداماي بشكلتا نستوهاب الشلماتيو بسمو تعويتلهم እዚ ኣብ ዝሓለፈ ቀረባ ግዜ ኣብ በልጅም ኣብ ዝተሰላሰለ ሻምፒዮን ዓለም ቅድድም ብሽክለታ ኣብ ናይ ትሕቲ 23 ዓመት ካልኣይ ዕውት ብምዃን ንሃገርና ኤርትራ ኣብ ዓለማዊ ውድድር ፈላሚ ብሩር ሜዳልያ ዘምጽእ ጎብለል ናብ ቤልጅማዊት ክለቡ ተመሊሱ ብምህላው ነዚ ብሉጽ ፕሮፌሽናል ተቀዳዳማይ ብምዃን ዝተዓወተሉ ሽልማት በኣካል ኮስቶ ይከኣለን ኣብ ክንድኡ ድማ ወላዲኡ ኣቶ ግርማይ ሃይልዩ ተቀቢልዎም ኣቶ ግርማይ ድሕርቲ ሽልማት ነዚ ስዕብ ቃል ሂቦሙና ነይሮም ከም ወላድ መጠን ብዙሕ ተሓጊስና ሓጎስና ወሰን የብሉን ተጸቢና ነርና ምስ ዝረኣና ናይ ኢንተርኔት ገለጽ ተጸቢና ነርና በዚ ገበሮ ምድላው ግን ብጣዕሚ ተሓጊስና ወኻብ ሰብና ላዕል ኮይ ገበርና ከም ሰብ ድገበሮ ግን ኣዛዚ ደይና ዓቕናይ ኣፍቀርት ስፖርት ቅድም ሽከታ መሰረት እዩ ካብኡ ተበገሰይና ንሕና ፍረኽና ጽድ በቂዕና أبسمرة مالس قدم شكتا سنبت متأتي كل جزء ولا تسفى كله عيني ولا ديمو عودنا ولاد دلي مسارات تبل كلها بهاجر درجة هجي كاب حلف ولد تجور كنا جر ولا حنتي بالليل كم سبعة جرا خم سبعة بشكتا جزء تم تبع خافة أو أفكار سبورت للخون كتر ينبر كل سب كل ولادي ببع قمص جبري كم زين إحنا رخينا لنا خركب كاتسفان جبر استخفيت دول بر نخلهم كتكملوا بزقات أمزين حسن تمسرتها وزخنا خا ماونتين بايك قرب بسكليل لولو كاو توجسي بزي بصيح نيرو نبعل دانيال تخلاي مانوتن مرا قدسن تقبل كلوسي بماونتين تقبل سفي حجه تقبلت لومو بزقات امزن ماونتين تقارمتي
ከምዚ ከም ዘሎ ፈሊጦም ካብ ሕጂ በርቲዖም ክሰርሑ ፈደረሽን ቅድም ሽከታ ከዓ በርቲዖ ክሰርሕ እንዳዜና ኸሙ ይመፀን ናትኩም ፍርያት እዩ ማለት እዩ ከምዚ ገይሮም ወለሎ እኮ ኣዝዩ ወሳንነት ዘለዎ ወይ ተፃወታይ ንዓመት ተፀቢዩ ናይ ዞባ ማእከል ቀዳማይ ክኸውን እንድሕር ክበቅዕ ኮይኑ ውድድር ክቋረፅ የብሉን ውድድር ኣዝዩ ፈታኒ እዩ መብዛሕቶም ደቅና በዛ ሓደጋታት እዚ ድመፅ ዘሎ ብሩህ ተስፋ ዘለዎ ተቃደምቲ ብሓደጋ መኪና ጠፋ ኣብ ትሬኒንግ ስለ ዝኾነ ኣብ ትሬኒንግ ካብ ምዕላል ምስሓቅ ናይ ተፃዋታይ ወይ ናይ ስፖርታዊ ባህሊ ስለ ዝኾነ ውድድር ተለካ ግን ትስራዕ ኢኻ ሞ ውድድር ክበዛሕ ኣለዎ ይብል ኣነ እዚ ዓመት ኣነ ልክዓም ጎሚስታ ብዙሕ ዓወታት ተዓዊተላ ክኸውን ንኽእል እታ ዝመረረት ዓመት ከዓ ንዓይ 2021 ኣዝዮም ብሉፃት ኣሰልጠንቲ ብሉፃት ተቃዳደምቲ ዝኸሰርናላ ዓመት እያ ቤቲ ከሲርና ሰመረ ከምኡ እውን ኮኸብ ተቃዳዳሚት ደሴት ኪዳን ምኽሳርና እውን ኣዝዩ ትዝመረረ ሓዘን ማለት እዩ ካብ ልቢ ኩሉ ኣፍቃሪ ቅድድም ሽለታ ዘይ ሓስስ በሰላይ ማለት እዩ ዝበሃል ነገር የለን ኣዝዩ መሪር ሓዘን እዩ ዝዓመት እዚ ክብሎ ይኽእለና ማለት እዩ ወዚ ሽልማት ምናልባት ንብዙሕ ኣብዚ ማሕበር ስፖርት ዝሳተፍ ሰብ ከተወፍዮ ትኽእል ኢኻ ግን በዚ ኣጋጣሚ እዚ ናይ ሎማ ዓመት 2021 ብፍላይ ናይ ኩሉ ማለት ናይ ዓወት ዘበን እዩ ኣብ ዓለም ደረጃና ዘፍለጥናሉ ዝተዓወትናሉ ዓመት እዩ በቲ ሓደ ወገን ካደ ሕዝና ኣጋጣሚ ኮይኑ ከዓ ስፖርታውያን ተቃዳደምቲ ዝጎደሉና ወይ ዝኸሰርናሉ ዓመት ነይሩ ማለት ናይ ተቃዳደሚት ደሴት ናይ ቤተልሔም ከምኡ ናይ ስልጣን ሰመረ በረኸት ማለት ስለዚ በዚ ኣጋጣሚ እዚ ዝረኸብኩ ዓወት እዞም ኣብ ስፖርት ከለዉ ሂወቶም ዝሓለፉ ተቃዳደምቲ እዚ ዝረኸብኩ ሽልማት መሰለሲኦም ከወፍዮ ይደሊ ናይ ደሴት መግለፂ የብሉን ሓቂ ሓይሽ ቁርብ ሂወት ሕሊፍና ኢና ምስ ደሴት ክገልፀ ይክእልኒ ንዓይኒ እሺ ሓፍተያ ብኩሉ ማለት እዩ ብዕድመ ብሞያ ብዙሕ ዓመታት ናሽናል ቲም ብሓንሳብ ነርና ንላዕሊ 2-3 ዓመት ከምኡውን ፕሮፌሽናል በፂሕና ኣነ መሪሐያ ዋእትየ ኤጌንሳ ብድሕረይ ብጣዕሚ ትስፉት ዝነበረት ኣነ ጥራሕ ዘይኮንኩ ኩለን ብትሕቲኣ ዝመፃ ተቃዳደምቲ ይኹን ብልዕሊኣ ዝነበርና ተቃዳደምቲ ብጣዕሚ ከምዚ ኣምቢርናላ ዝነበርና ተስፋ ክትከፍቶ ከዓ ነቲ ናይ ከምቲ ደቂ ተባዕትዮ ብብዙሕ ወፂኦም ዘለዉ ከምኡ ክትከፍቶ ሓሳብና ነይሩ ቀሪባ እውን ነራ ናይ ኩሉ ፃዕራ ጋንታ ረኺባ ክትፍርም ኢላ ናብ ኤርትራ መፅያ ንዕረፍቲ ማለት እዩ ኮይኑ ከዓ እቲ ሓደጋ ኣጋጢሙ ስለዚ ብጣዕሚ እዩ ድሕዝነኒ ማለተይ መግለፂ የብሉን ምስ ኩሉ ሰሓቓን ህርኩትነታን ካብዚ ዓለም ብሞት ተፈልያ ግን ንዓይ ኩሉ ግዜ ኣብ ልቢ ኣላ እንታይ anyway እዛ ዋንጫ እዚኣ ንዓያ ትግባእ ንዓያ ኣይኮነትን ብሽመይ ከወፍየላ ንዓያ ማለት እዩ ስለቲ ኩሉ ኣብ እምሮይ ዘለዋ ዘይሓስስ ዝኽሪ እዚኣ ንዓያ ትግባእ ማለት እዩ بدرجة زوبا مأكل بعربي 19 حدار أبادارش من محدار زوبا مأكل نفلا ما جزيز تساند نبولوس أتليتن أسلت أنن زرقح سنسرعة شلمات آتو كيروس تدالو تحستو أبزيف تسم